اكو اكثر اعز من الابن للانسان؟ والله ولدي ما يجون على بالي بقد ما يجي على بالي العراق. إيه، قطرة من بحر والله فلا أعرف اسم اللي دل عليهم، لكن أعرف اسم اللي دل علي، لأنه جابهم على السرداب اللي أنا بيه وقال لهم هنا. الأمريكان والصهاينة يريدون يعدمون صدام حسين، هم أصغر من البقة إذا ما يعدمون. شنو هو الإعدام؟ صدام حسين قدم نفسه من أجل الشعب وهو طالب ثانوية للإعدام. محال للإعدام 3 مرات، هذه ليس المرة الأولى. صدام حسين ولا رفاقه ما يخافون.